ايه يا صاحبي، يا صاحبي رف بصدرك لا يفوح ويضيق. يا صاحبي رف بصدرك لا يفوح ويضيق. توك لذا الحين ما جربت لا تحرقه. دام الكرامة سليمة فانت حر طليق، والعمر سندان وظروف الزمن مطرقة. لا تشكي من الهزيمة في بداية الطريق، من لقى نصيت تراك بمذاق مرقة. دام الكرامة سليمة فانت حر طليق، والعمر سندان وظروف الزمن مطرقة. لا تشكي من الهزيمة في بداية الطريق، من لقى نصيته راكد مذاق مرقة. خوة رفيق الرخا تكشف إذا نشف ريق، ولا رفيق السعد فعله فرق وفرقة. شوفني بشط البحر ناجي وكني غريق، ووجهي نثر في ميادين الحياة عرقه. يا ما على النفس جاملت وجرحني رفيق، سلفت جرحي وزعت ولعبت ورقة. الله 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 يا ابو علي، البيت الاخير وكل قصيدة جميلة. وش يقول؟ الله يطول. شوفني بشط البحر ناجي وكني غريق، ووجهي نثر في ميادين الحياة عرقه. يا ما على النفس جاملت وجرحني رفيق، وسترت جرحي وزعت ولعبت ورقة. اي والله يا سلام. اي والله اي والله يا سلام. هذه الطلب نبي.